ورش ختم نبوت په خطر کې دي، ناموس رسالت په خطر کې دي، ابوبکر ته خلک کنزل کوي، صحابه ته کنزل کوي، پاکستان په خطر کې دي، پاکستان د افغانستان د طرف نه غیر محفوظ دي، د ایران د طرف نه غیر محفوظ دي. او ستا سوباړي خو مکه مدینه جوړه کړه سیکانو دا، وای دا د مکه مدینه د خدای دی وا توجه ما ایک دی مدینہ ریاست یادی آغا مدینہ یادی دادا دادا سکانو مکہ مدینہ یادی تاسو پدی پوئیے توجه اور چین والا سرے تعلقات خو نہ داسی راگیر کری چین والا تے پتا کی کرونا دا نہ برازے و نہ بدرزو ستا ملک پترا کے روان دی ایجوکیشن تباش ایجوکیشن او کرونا دا لاس بنا ملا وخی جنازہ کی شرکت بنا کے ہاں دا بیمار بیمار پرسی بنا کے پیغمبر فرمائی حق المسلم علی المسلم خمسن دا بیمار بیمار پرسی بنا کے جنازہ کی با شرکت کے وایا دا پیغمبر بمنی که دا پولریانو ڈاکٹرانو بمنی دا چا بمنی امریکوی بی حیی عام کے زمانے پر مائی حیا عام کے امریکوی زنا عام کے زمانے پر مائی نکاح عام کے امریکوی چھ پوت پاسی لڑکیے جان جان نشے زمانے پر مائی دا جان نمون نہ جن مز اب زل دے امریکوی لاس پنا میرا وخی زمانے نبی پر مائی مصافیا کر زما سنت تھی دا امریکے منے کدے نہیں منے بحریہ ٹاؤن اسلام آباد ای 11 کی زما بیانو مرگری استقبال تو ولاڑو موٹر وے باندھی تو لاس میں لوک یو کسر سر دل لاس پزے دا چل وک مارتے وک اس دے ہاتھ نہیں ہے کہ ہاتھ گر گیا ہے ماں تو مفتی صاحب کرو نہ ہے میں نے کہا کاپ کو ہٹا دو صرف رونا ہے کیا ہے کیا ہے رونا اس ملک میں ایک آدمی نے کہا تھا رولاؤں گا کہا تھا کسی نے کسی نے یہ کہا تھا کس کو یاد ہے شاہ متون خان کس نے کہا تھا رلاؤں گا وہی سکیم ہے وہی پلاننگ ہے وہی ایجنڈا ہے لیکن کہ یہ رلانے والی بات تم سے دادا نہیر شی اور تاتو چی کرونا کرونا نا خبر رونا رونا ہے تاجر کے لیے رونا ہے دکاندار کے لیے رونا ہے پروفیسر کے رونا ہے ٹھیکدار کے رونا ہے رون توجہ ماتم و توجہ شی دا مسئلہ چاوری دلی چیو مسلمان بن مسلمان سر لاس ملو کی لاس پری خودو نمخ کی مخ کی سچل کی گی سچل کی گی چی دا مسئلہ چا چاوری دلی لگ لاس سچل کی دا چی چا لاس سچل تک دین داوری دلی تا کم زی کابل کی کپا انڈیا کی یو مسلمان چی بن مسلمان سر لاس ملو کی لاس پری خودو نمخ کی مخ کی سچل کی گی دا گناہونا چی ماب کی گی دوڑی گی ریجی گی غرزی گی دا گناہونا غرزی دا چشموں کے خکاری دربین کے خکاری دلی باٹرے پا آلہ کو جدیدہ کے خکاری خکاری سوائم چی گناہونا غرزی گی کرونا دی بکی او غرزی گی لاسو نمیلا و خیر زبا لاس ملا و زکا ٹکڑے ٹکڑے کے گم ٹکڑے دشم زکا شہید کے گم شہید دشم ماتا چی کم مرض لگی اوگی لگی اوگی لگی زبا دا پیغمبر پا سنتو بانے زان قربانو علماء شہیدان شو یو دا مسئلہ یو طرف دا پتلہ کہ زما دا پیغمبر سنت طریقہ کی دا او بل خود امریکی دا بل گیٹس دا بل گیٹس دا سوچ او دا نظریہ کی دا برتانے کی دا زم دا تلی کم طرف تا چھ زما دا نبی سنت طریقہ دا اگا طرف وزنی دے اگا طرف پاری دے دا سنت مقابلہ کی دا امریکی سے حیثیت شتا دا پیغمبر تعلیمات مقابلہ کی دا برطانی سے حیثیت شتا دا دی امریکی سخاب چپ سینزدانان دا دی سے حیثیت شتا شتا او ہاتو کو دویا کرو اور 20 سیکنڈ او بار بار دا دی سیوزگاری دا اللہ سویمزر اسلام کے شتک نشتا او پختنو ستا دستور داو تا پا دو روٹین مخی لاسونو وینزل تا تا پسی روزاو تبلیغ کم دا خبر از دکڑی روٹین مخی لاسونو وینزل نو چول تا روٹین پس لاسونو وینزل او چول تا زما تا پیغمبر تعلیمات دی کنه دی ما تا با امریکاوی چه لاس وینزا ولی زا پختون نیم ما تا با امریکاوی چه لاس وینزا ولی زا مسلمان نیم زما تا پیغمبر تعلیماتو که لاس وینزل شک نشتا سنت دینو گانا شریعتو گانا خو خپکی گئے ما نہ تالا سن وینزل نہ ما وینزل خوچ دا امریکی ڈاکٹران ہوئی چھ کرونا سے بچاؤ کیلئے ہاتھوں کو دویا کرو اور 20 سیکنڈ ہر سڑی لاس وینزل تم رزور وار کرو تم رزور وار کرو تم رزور وار کرو پشاور کے مدہ صابون تباہی تا چرتا پا خوب کی سینٹائزر لی دلیو او خوب پختنو خوا پا کی گئے ما دا اللہ دا رضا لاس ملاولم پری خوا دو او چھ سیب را کزی گی دا گاڑی نا لوشنی موشنی لگی لا مالیکم دن مالیکم خیر دیوا او چھ بیا گاڑی کینی بیا لگی
بس یقین جوړ شو وا وا خان شوم اوس تاسو نه تاسو یو سړی ماسک واچو سی واچو سی واچو پاکستان کې به جرمانه لګی دا پشاور تذاب لالم پائن دے 5000 7000 10000 جرمانہ دا کینڈ ایریا تا چھے ان کے گئے آؤٹ کے گئے جرمانہ دا تا سنے تا پوستم مسلمانان یہ جماعت پری دے تنظیمونہ پری دے پاتے پری دے لیڈران پری دے راشا اوپن اسلامی سو چکا ماسک دیوا چاو یو سڑی چھے پس لاکھ زنا کی پا قتل کی پا لیواتت کی پا سود کی پا رشوت کی مردارے کی مقتلائی تا دیر گناہون دا وجی چھے دا اللہ دا طرف نا کم عذاب راضی دا ماسک عذاب واپس کوئی شی پا دے ماسک دا طاقت شتا پا دے ماسک دا قوت شتا چھے دا عذاب واپس کی دا دخل کو عقیدہ والی خراب ہے گناہ پا ماسک نہ ختمے گی گناہ پا توبہ ختمے گی خلق تو وے توبہ وباسا دا زنا نہ توبہ وباسا دا لواطت نہ توبہ وباسا دا سود نہ توبہ وباسا دا رشوت نہ توبہ وباسا وارے پاکستان والو کم عشق دے سودیو کاروبار دے سودیو روزگار دے دا اندر پلیو دا سنگل شاو دا ڈبل شاو گڑبڑ مزاحبتو کاروبار دے گندو ذہن دے گندو سوچ دے گندو ماسک دا اللہ عذاب واپس کوئی رشی ما پا مقبرہ کدا اس ڈیو دا واپڑی و پاکشے ہو ما مبارک کی بیان کرو ٹولو شاہ دا شاہ مٹنگان خلق سارو تا چی وی چرد پردی شاہ اتل کے خلو نوی خپتاو لگی دا ستا خپل پٹی زور شوی دی ہر سول لکم سمجھتے ہوں خپل پٹی ہے زور شوی دی پتا لگی دلی پردی شاہ اتل کے خلوی راوی ہاں پردی شاہ اتل کی دا خلق او عجیبہ کار دا دی انسان چراکا گیا گی تا اکسیجن ہوئی او چی خارج کی گی تسن ہوئی نتا چی خوپو دا خلق پٹکڑا او دی کل کل ہوئی ہوا خوری کوئی نتا چی تا خلق پو دا پٹکڑا بابا پچیشی راکا گی پچیشی ابل وعدہ کی پروگرام ما دل ہزان سرل دا خواہ کی کینو اگر ماسک چوئی لیو مای دا تا چی وعدہ کی کنا او تا ماسک واچو او بیگا لشپیل دی خزی ماسک چوئی لیو تبا پیار سنگا کی زبا توجہ مالا چھے مخیل رازی مانا دی زان پڑ کردی دی زدی سو خورم سو زبا تاو منم چھے تو روٹیم نخوری تا ماسک چوولی تو خبریم نکے تا ماسک چوولی اتا چھے خزی تا نیز دیکھے گی بیا ماسک واچ زبا ستا غیرت مورم زبا ستا حال تا پزان پوئے گی نسم پزان پیریان راولی سم زان نظر آور جو کے سم پر پیدو شی تے پس ور لاؤ شما غرق شما تبا شما ماس جسک ماس بیال تو یا لاشتا کنا حال تا لاشتا وای دا ماسکون باچے رکو توبہ باسے ماسکون باچے رکو توبہ باسے